ناظرين پنگريو ۾ آئل پور شاخ جي پڇڙي جي آبادگارن شهباز علي کوسو ۽ علي شير کوسو تي ايس ڊي او پاران مبينا تشدد ۽ ڪيس داخل ڪرائڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. انهي حوالي سان رپورٽ ڪري رهيو آهي علي گل کوسو. آئل پور شاخ جي پوڇڙي جي آبادگارن شهباز علي کوسو، علي شير کوسو تي ايس ڊي او پاران يرغمال ڪري تشدد ڪرڻ ۽ من گهڙت ڪوڙو ڪيس داخل ڪرڻ خلاف پوڇڙي جي آبادگارن شادي سمال واهه جي موري تي احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو. ڌرڻي سبب پنگريو جهڏو روڊ ٻن ڪلاڪن تائين مڪمل بند ٿي ويو. انهي موقعي تي آواز ٽي وي سان ڳالهائيندي اڳواڻن چيو ته. جيڪي ڪرپشن هئي ان کي ايڪسپوز ڪيو هو ان جي عيوض جيڪو آهي سو هينئر انهن کي گهرائي فون ڪري انهن کي يرغمال بڻائي مقامي ماڻهن جي مدد سان ايس ڊي اوز انهن تي تشدد ڪرائي پوء بعد ۾ هٿيارن ۽ موچڙن جي زور تي لٺين ۽ ڪهاڙين جي زور تي انهن کي واٽر ڪورس جي اندر بيهاري انهن جا فوٽو ڪيپچر ڪيا ويا ۽ اهو ثبوت ٺاهيا ويا جيڪي ڪوڙا آهن ۽ انهن تي تشدد انتهائي گهڻو ڪرائي ان بعد انهن کي ٻڌي ۽ هٿيارن جي زور تي انهن کي ٻڌي گاڏي ۾ کڻي خيرپور گمبو پوليس ٿاڻي تي کڻي ويو آهي ان بعد پوليس جي حوالي ان ڪيا آهن ۽ ڪافي تشدد ڪيو. اڍائي سو ماڻهو گڏ ڪيا هئين اڍائي سو ماڻهو گڏ ڪري ٻه ڄڻا ڪيڏا وڃن ماري ان کي ڪٽي پها آهي جيڪي جج سول سينيئر ٽنڊو باگو ڪپڙا پٺن تان لارائي پها ڏٺا لڳا پيا آهن رت وڙهي پئي آهي ڪٽيا اٿن انهن کي اسان جو موبائلون ڦريائين گاڏي ڦريائين ڦر ڪيائين پوء گاڏي هٿ ٻڌي اکيون ٻڌي منهن ٻڌي گاڏي ۾ وجهي خيرپور ٿاڻي تي کڻي ويو. شهباز تي تشدد ڪرايو آهي ايس ايس ڊي او لاشاري صاحب انهن کي گهرائي ۽ اسين وس وارن کان اهو مطالبو ٿا ڪريون ته هن جيڪا ايف I R ڪٽائي آهي ڊيوٽي اطلاع جي ان جي صاف انڪوائري ڪئي وڃي. هنن وڌيڪ ٻڌايو ته ايلپور شاخ جي هن وقت لائننگ جو ڪم جاري آهي جڏهن ته پاڻي جي به بندي آهي ڪيئن آبادگار واٽر ڪورس ٽوڙيندا؟ هنن چتاء ڏيندي چيو ته جاچ ڪري ڦوريل سامان سميت تشدد جي ڪيس داخل ڪري اسان سان انصاف ڪيو وڃي. ڪئميرا مين آصف علي ويڙهو سان گڏ علي گل کوسو، آواز ٽي.